ننا ہر مشر زیبا ننا دا کھیر تر زیبا کہ اونا لوپ لوپا تیٹ برا ہوئی تا کسر زیبا سولانی پر پکی مبا گورگ ہر باب سالاری کپاسی لمبوجی چررک چبک کو سور در زیبا گاجو ٹپ پل مکی چھارو اخس زیبا ارے میجو اوڑا و چیل کی گھر بج میں چھاڑو کارو تھر زیبا خلی بھٹ کوٹڑی گرڑی درابی کھبڑی جمڑی ہیجم ہی ناری مچانی دلو ہو تھاری گر زیبا ننا مشر زیبا ننا دا کھیر تر کپاڑی روحڑی کھڑکی نلی کا بھوتڑی بھیکی ننا خل موشر زیبا ننا کرری شکر زیبا مرف جاماڑو واریندو گھرب تو ڈھیڈارو دھودو ہمو کاروان بگا تو ننا ایدر گزر شبان دشت منلی آنڈری پنور تو ابئی کھیٹری کچینی سینی کی سسی ہنجیڑ مونا گھر زیبا ارس سک ٹرنگڑ کنجھو کلیری کاٹھگڑ رکھو اسی وارس ننا مشتی خنو سسنی اگر زیبا دورانی سی خڑو بدا دورانی سی خڑو بدا وکھوری ٹینٹڑی درہ جگی منجر دا گھلوٹنا ارے تو ہر شجر زیبا ذوق صاحب مونی کان وروم جروارو جت تک کوش وروم جروارو جت تک کوش او مائی گھتی لاکھارو دا چھینو کمبڑو خوتو ارے رکوے خبر زیبا ننا ہر مشر زیبا ننا دا کھیر تر زیبا سلطان صاحب لکھاؤن مونا پھدی گھر حلوائی آپ پک پھدی گھر حلوائی آپ پک ہناری شوکڑو چرری اچر بند گری دستاری گرو کی مور تھر زیبا ننا ہر مشر زیبا ننا دا کھیر تر زیبا سہیلو پلری کی ریک کو سہیلو پلری کی ریک کو وچیلو پیٹھو کی کھڑ کو سہاتی کھڈنی سنگھاڑ ترار دیر مسا مرزیبا ننا ہر مشر زیبا ننا دا کھیر تر زیبا کسوڑی ڈربلی لسو کسوڑی ڈربلی لسو کوٹوری چکلی زرغو کسیلی سورجی سرڑو پتی کی اخدر زیبا ننا ہر مشر زیبا ننا دا کھیر تر زیبا کسی کپر نہ مشتی ہور نی او مندب نہ دشتی ہور میروکتون پھبرے بھلن نی اوڑا شاہ نظر زیبا برک مشتا سیرا کان برک مشتا سیرا کان کھنی بڈی وہیرا کان ننا کلڈے ہنا مشتا ارے بس ہر حجر زیبا سونا رف گڈڑو مکڑی سونا رف گڈڑو مکڑی بوہے رف دودھ کی باڈی پھراس کھڈارو بھاگ کے جب یہ زرچن بکتر زیبا ننا ہر مشر زیبا ننا دا کھیر تر زیبا لنگوری کرگزی دیئی کہ ڈانسر سر کھڑو پلی ہمو دامانٹی مشتا ننا شامو سہر زیبا کچینک سوڑی آڑیں جی کچینک سوڑی آڑیں جی وراڑک سنڑی کانو جی وسوڑف کنراج کھبڑ سارونا جار اندر زیبا ہر مشر زیبا ننا دا کھیر تر زیبا پودیندیر کلغلو راہی پودیندیر کلغلو راہی پرک کی جھمبورو بوشی لغڑ چھپ ببوری سورک جغنڈا خام گھر زیبا بلیل گور کاوئی شندی بلیل گور کاوئی شندی سراب شونی بیلر کندی مسیتی ہتلی جلی دڑو مڈ میں ہاں در زیبا او جاتو ممائی خو بینٹ او جاتو ممائی خو بینٹ جلی آسودئی گھر بیٹ کلیرو باربو چوچک سونو ور دھم چر زیبا ننا ہر مشر زیبا ننا دا کھیر تر زیبا ذوق صاحب بونا برک مدو ایٹ رخصی باغی مدو ایٹ رخصی باغی پیتیگر میروی مرغی تلار چھپ ورخلو غرو کرو دی کیچو گر زیبا رفی کھلی ڈھگی گڈوک رفی کھلی ڈھگی گڈوک مری پر رو پھاسی فوک میاں شم کپارو ڈھاٹو ہمو کفتاری گھر زیبا ننا ہر مشر زیبا ننا دا کھیر تر زیبا سلطان صاحب مونا برک پھدینک باسنک جوری پھدینک باسنک جوری سرونک سینکوری کھوری النگی لوہنڈ پولات شہر سیدا تا گھر زیبا مرکی ماہوڑی کھانی مرکی ماہوڑی کھانی جریدی جاموڑی آنی سما سلر و کری دیر پگٹی پسی گر زیبا ننا ہر مشر زیبا ننا دا کھیر تر زیبا پیتاغو آرغی زنگی پیتاغو آرغی زنگی کڑے جی زاموری شنکی ہمیٹو بب دغر واروک ملک پیر جار اثر زیبا ہڑم بب تو گھرک جوانے ہڑم بب تو گھرک جوانے ہرک برزنگ شاشانے بیسار کھلا نہ جھل زیبا بہاڑی او گبر زیبا پیتاغی میر علی بیگم
پتغی میر علی بیگم ولاغی ڈوبلی دلجم ناوچی کانگڑی کھوڑی خیرہ جوئی بشر زیبا خزانہ سیڈائی زرکی خزانہ سیڈائی زرکی رنگانی چیدئی کرکی جلی چیلی د سالو بٹ کوڑا نبدن شکر زیبا تواری کرگزو جنی وکیلو کیرکو گونی کوری کرسانی جھکی بور پرنگ تل میخ گر زیبا تلاری گاورو سمبان تلاری گاورو سمبان شرفداری اخس ڈومبان چکک کو خزمی بنو تیغ ایچھا پر جاڑا گھر زیبا منا ہر مشر زیبا ننا دا کھیر کر زیبا پیمازی کاٹی لی گیت تک زراغو در نیلی ریشک بیزاد لو کھڑا ناچو ٹیانی خل چکر زیبا ننا ہر مشر زیبا ننا دا کھیر تر زیبا برادی گونج کی کاندی برادی گونج کی کاندی برادی گونج کی کاندی شوکی گچ کمبری تدی میری خرین مجری لٹ کہ او گڈا تا گھر زیبا وڑانگ جھل گور پسی مل وڑانگ جھل گور پسی مل ہادر کش سور سنی جھل ہزار میٹی و زمزیری بدو کچھ کری در زیبا ننا ہر مشر زیبا ننا دا کھیر تر زیبا پتیندر آرچینی دھونی زوک صاحب پتیندر آرچینی دھونی گلینزر موردان ڈنی سوہند کھیر ڈی پنی کھلی بیل خزمی گھر زیبا ونکو آرچینو پھیشک ونکو آرچینو پھیشک اے تیلی دروازو پھشک ننا مشتاو پھلاتا مثل خوشبو اتر زیبا کوڑا چو گمبول چٹوک کوڑا چو گمبول چٹوک کولاڑ کم برف گھٹوک میشودی تکتو کانک دا گڈک تو گدر زیبا ننا ہر مشر زیبا ننا دا کھیر تر زیبا درنگی ہنگوری گڈاپ درنگی ہنگوری گڈاپ گوری تھل چھل کش کھونڈی دا ڈیم گمبدی لوپو ہیکل تیغک دسر زیبا کپو تو ہر بوئی پارو کپو تو ہر بوئی پارود سمالو نیمرغ آماچ ہڑک چلتن سری مارا مورنگ کو منگ چر زیبا ننا ہر مشر زیبا ننا دا کھیر تر زیبا کوہ ماران شیدی شک کوہ ماران شیدی شک کوہ مردار کوہ جک اینو لک پاس نامونٹ دا گاڑی تا سفر زیبا ننا ہر مشر زیبا ننا دا کھیر تر زیبا گیڈک کسری گھیرک جنگی ساسول گیڈک کسری گھیرک جنگی ورک را کھیلنا اس پہ دے گونک کی تو گچیں گھٹ لو کوٹو سمبا ٹیلر زیبا فقیر چون خلغائی بوڈی فقیر چون خلغائی بوڈی جھروڑی ہنجیری سوندی بلاول گھٹنی تھاڑی کی چٹوک نا قدر زیبا ننا ہر مشر زیبا ننا دا کھیر تر زیبا کہ اونا لوپ لوپاتے براوی تا کسر زیبا ہٹوں کی چادری بلبل ہٹوں کی چادری بلبل خطی میر گھٹ سرواری خنانے کی لنا مشدن شہید آتا دتر زیبا ننا ہر مشر زیبا ننا دا کھیر تر زیبا کوہی جاڑو نہ جھکے ہور کوہی جاڑو نہ جھکے ہور ہمو لانئی نہ شکے ہور ہرکنی پوش کنا زڑ دے دا کمبی شہدی گر زیبا ننا دا کھیر تر زیبا مکتر زی پروان ارشاد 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 کولاچی گاجنا مشکو کولاچی گاجنا مشکو وہو کا دیر نہ جھلکو برا ہوئی محرتو اینو مرکنی ہم سفر زیبا منتوار کولاچی گاجنا مشکو وہو کا دیر نہ جھلکو برا ہوئی محرتو اینو مرکنی ہم سفر زیبا ننا ہر مشر زیبا ننا دا کھیر تر زیبا کہ اونا لوپ لوپا تیٹ برا ہوئی تا کسر زیبا